نصیر آباد سٹی پولیس سانحہ ءِ غفلت ءُ لاپرواہی ءِ سبب ءَ تاجر، دکاندار ءُ لس مہلوک غیر محفوظ انت۔ زانگ بیت کہ ڈیرہ مراد جمالی ءَ ڈونگ ءُ دزانی ٹولی ہر روچی بنیاد ءَ ڈونگ ءُ دزی ءَ مصروف انت۔ ءُ اے دزاں بازیں دکان ءِ تالا پروشتگ انت ءُ سامان برتگ انت۔ بازیں جاہے ءَ دز اوشتاتگیں موٹر سائیکلاں دزی کن انت۔ باز جاہ ءَ سلاہ ءِ زور ءَ ہم دزی کن انت۔ ءُ اے ہر روچیگیں نگیگیں ویل ءِ سبب ءَ بیپار کنوک ءُ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ ہمے وڑا ڈیرہ مراد جمالی ءَ پرچون ءِ دکان ءَ کار کنوکیں مزدور ءَ بینک ءَ چہ پیسہ کشتگ ءُ روگ ءَ بوتگ، ہمے دمان ءَ دز ءَ آئی ءَ را داشتگ ءُ آئی ءِ سرا تیرگواری کتگ ءُ آئی ءَ را ٹپی کتگ ءُ پیسہ زرتگ ءُ تتکگ انت۔ چوش کہ ٹپی بوتگیں مردک ءَ اللہ داد ولد خالق داد ءَ را ٹپی حالت ءَ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ اے درگت ءَ بیپاریانی نیمگ ءَ ڈی سی چوک ءِ سرا زہرشانی درشان کنگ بوتگ ءُ سندھ بلوچستان ءَ یکجاہ کنوکیں مزن دگ ءِ سرا آہاں آچ مانداشتگ ءُ روڈ سرجم ءَ بندش کتگ۔ زہرشانی کنوکاں سٹی پولیس تھانہ ءِ ہلاف ءَ نعرہ ءُ ہوگام ہم جتگ۔ زہرشانی کنوکاں آئی جی پولیس بلوچستان، ڈی I جی پولیس نصیر آباد ءَ چہ لوٹ کتگ کہ ہلکہ ءَ اے بے ایمنی ءِ نگیگیں ویلانی گر ءُ دار ءِ بندوبست کنگ بہ بیت۔ وش نیوز، نصیر آباد۔